تربت ءَ وانگ ءُ زانگی مراگش ءِ برجم دارگ بوتگ۔ نیشنل بینک ءِ نیمگ ءَ کمپیوٹر لیب ءِ پچ کنگ بوتگ۔ تربت ءَ مکران انسٹیٹیوٹ آف ٹیکنالوجی ءَ کمپیوٹر لیب ءِ افتتاحی مراگش ءِ برجم دارگ بوتگ۔ مراگش ءَ کمپیوٹر نودربراں نعت وانتگ ءُ گشتانک داتگ۔ ہاسیں مہمان نیشنل بینک ءُ پاکستان کرکٹ بورڈ ءِ جہگیر محمد اقبال قاسم، غلام محمد، کمشنر مکران انجینئر عبدالفتح بنگر ءَ نیشنل بینک ءِ نیمگ ءَ داتگیں کمپیوٹر ءُ کمپیوٹر لیب ءِ افتتاح کتگ۔ اے درگت ءَ آہاں تران کنان ءَ گوشتگ کہ کمپیوٹر ٹیکنالوجی ءِ زمانگے، اگاں دنیا ءِ ہمراہداری کنگی انت گڑا المی کہ نودربر کمپیوٹر ءِ وانگ ءُ زانگ ءَ در بہ براں۔ آہاں گوشتگ کہ این بی پی بلوچستان ءَ ہوار سرجمیں ملک ءَ لیب ءُ گوازی، وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ دیمروی دئیگ ءِ واستہ جہد ءُ کوشست کنگ ءَ انت۔ مراگش ءِ گڈسرا مکران I T ءِ کمپیوٹر نودربر فضل عبید، سرفراز شاہ، رضوانہ بلوچ، محسن بلوچ ءُ اے دگراں سرٹیفکیٹ دئیگ بوتگ۔